مرحبا بكم الناس الكل في فيديو جديد. في الفيديو هذا باش نصلحوا ليكزارسيس نيميرو 3 من ليكزامان نتاع المات بالنسبه للسيكسيون ايكونومي جيستيون واللي جاي في السيسيون دو كونترول نتاع باك 2019. دونك نقراو لينونسي. قالنا soit la fonction f réelle définie sur R par f de x est égale à exponentielle x moins exponentielle moins x plus x. On désigne par C sa courbe représentative dans un repère orthonormé OIJ. وطلب منا de montrer que la fonction f est impaire. يلا نجاوبوا على السؤال هذايا. قبل ما نبداو نجاوبوا نفكركم وقتاش une fonction est impaire. Une fonction est impaire si et seulement si. وقتاش عندك حاجتين. Pour tout x appartenant au domaine de définition, أي x appartient au domaine de définition, لازم ال moins x il appartient au domaine de définition. هذا لازمنا نوريوها. و pour tout x appartenant au domaine de définition, لازم نوريو لي f de moins x هي بيدها moins f de x يساويو بعضهم. دونك في الكام نتاعنا الدومين دو ديفينيسيون نتاعنا شنو هو؟ الدومين دو ديفينيسيون نتاعنا هو R. أول حاجة اللي لازمنا نوريوها اللي هي pour tout x appartenant ل R moins x appartient ل R. اللي هي حاجة سي très évident معناتها pour tout x appartenant ل R عندنا moins x appartient ل R على خاطر R contient tous les réels. Donc كان x est un réel positif le moins x نتاعو باش يطلع négatif باش يطلع il appartient ل R وكان ال x نتاعنا un réel négatif le moins ال x نتاعنا باش تطلع un réel positif donc زاد باش يكون il appartient ل R. Donc c'est une évidence on a pour tout x appartenant ل R moins x appartient ل R. تو ايش نكالكلو f de moins x ونشوفوا اسكو تطلع moins f de x ولا لا. ال f de x هاني كاتبها لكم الفوق لهنا. دونك باش نعملوا f de moins x كيفاش نعملوا f de moins x نعوضوا ال x ب moins x tout simplement. Donc exponentielle x باش تولي لي exponentielle moins x exponentielle moins x باش تولي لي exponentielle moins x donc باش تولي لي exponentielle plus x وال x plus x باش تولي لي moins x. donc ال f de moins x نتاعي هي هذيا الكل. دونك توا شنو باش نعمل؟ باش نخرج موان اون فاكتور دونك باش تولي لي موان شنو باش يقعد؟ دونك موان اكسبونونسيال موان اكس باش تولي موان اكسبونونسيال موان اكس موان اكسبونونسيال اكس كي نخرج الموان باش تقعد لي بلس اكسبونونسيال اكس موان اكس كي نخرج الموان باش تقعد لي بلس اكس دونك باش تولي لي موان اكسبونونسيال اكس موان اكسبونونسيال موان اكس بلس x اللي هي الفوق على اليمين تشوفوها اكسبونونسيال x موان اكسبونونسيال موان x بلس x اللي هي الاف دو x. دونك اش عندي ولات لي سيت ايغال موان اف دو x هكا موان اف دو x. Donc ça y est, on a montré les deux choses qu'il faut montrer. Donc pour tout x appartenant à R, عندنا moins x appartient à R, هذه الكونديسيون الأولى. هاي هنا الكونديسيون الاولى والكونديسيون الثانيه اللي f de moins x c'est égal à moins f de x هذه الكونديسيون الثانيه. دونك الكونكلوزيون نتاعي شنو هي؟ f est une fonction impaire. دونك هكا نكونوا جاوبنا على السؤال. نجموا نتعداو للسؤال اللي من بعده. دونك في السؤال اللي من بعده شنو طلب منا؟ طلب منا de calculer la limite quand x tend vers plus l'infini de f de x puis de vérifier que la limite quand x tend vers plus l'infini de f de x sur x c'est égal à plus l'infini et d'interpréter graphiquement ce résultat. باهي قبل ما نبداو نجاوبوا على الكيسيون هات نحلوا السؤال هذا. السؤال هذا شنو فيه؟ فيه اول حاجه هل ليميت كون x tend vers plus l'infini de f de x sur x est égal à plus l'infini وطالب منا une interprétation graphique de ce résultat. La seule interprétation graphique اللي نعرفوها هي كي تبدا عندنا la limite quand x tend vers plus l'infini de f de x sur x est égal à plus l'infini. La seule interprétation graphique اللي نعرفوها هي انه عندي une branche parabolique de direction OJ. هذه la seule interprétation graphique اللي نعرفها. دونك ديجا عارف روحي شنو هي الانتربريتاسيون جرافيك باش تكون. سوف كو وقتاش تكون عندي الانتربريتاسيون جرافيك هذه؟ وقت اللي تبدا عندي لا ليميت كون x tend vers plus l'infini de f de x c'est égal à plus l'infini ولا moins l'infini والليميت كون x tend vers plus l'infini de f de x sur x كون plus l'infini ولا moins l'infini. لهنا عندنا لا ليميت كون x tend vers plus l'infini de f de x sur x هي plus l'infini. معناتها اجا نحلوا شنو هو الليميت كون x tend vers plus l'infini de f de x لازم تكون. قلنا لازم تكون يا plus l'infini يا moins l'infini. اش باش تكون؟ هات نشوفوا شنو باش تكون يا سيدك. لهنا شنو تلاحظوا؟ لا ليميت كون x tend vers plus l'infini de f de x sur x est égal à plus l'infini. في ال x tend vers plus l'infini les x نتاعي باش يكونوا بوزيتيف ولا نيجاتيف؟ باش يكونوا بوزيتيف. دونك ال x هذوما الكلهم عباره باش يكونوا بوزيتيف في بلس لانفيني. وانا عندي الليميت نتاعي طلعت بلس لانفيني. دونك الاف دو اكس نتاعي لهنا اش باش تكون؟ باش تكون بوزيتيف ولا نيجاتيف؟ باش تكون بطبيعه الحال بوزيتيف في بلس لانفيني على خاطر كان جات نيجاتيف في بلس لانفيني كي باش نقسمها على حاجه بوزيتيف باش تولي الريزولتا نيجاتيف.
or انا عندي résultat plus l'infini مش moins l'infini. donc forcément الليميت نتاعي نتاع f de x quand x tend vers plus l'infini باش تكون positif. donc positif و infini اشنو باش تكون؟ ما تنجم تكون كان plus l'infini. donc يلا خلينا نتعداو نخدموا ونثبتوا اسك الحكايه هذه اللي نحكي لكم فيها صحيحه ولا لا. donc اجا نبداو نحسبوا في الليميت quand x tend vers plus l'infini de f de x. donc limite quand x tend vers plus l'infini de f de x est égal à la limite quand x tend vers plus l'infini de exponentielle x moins exponentielle moins x plus x. هي الفوق على اليمين la fonction f de x juste عوضتها في الليميت بالاكسبرسيون نتاعها. اش باش تطلع يا سيدك الليميت هذيا؟ en fait عندي limite quand x tend vers plus l'infini de exponentielle x نعرفوها exponentielle x plus l'infini تساوي plus l'infini. باهي ou توا exponentielle moins x plus l'infini. Ben, x plus l'infini, c'est plus l'infini. Moins x plus l'infini, c'est moins l'infini. Exponentielle متاع moins l'infini, c'est 0. Ou x plus l'infini, باش تكون plus l'infini. Donc, limite متاعي شنو باش تطلع plus l'infini, moins 0 plus l'infini, اللي هي plus l'infini. هاكا بكري قلت لكم راهي باش تطلع plus l'infini. عمل ديدكسيون من f de x sur x اللي باش تطلع plus l'infini وهيك طلعت صحيحه كي حسبناها توا طلعت صحيحه. دونك الحديث اللي كنت نحكي فيه بكري سي جوست ديجا معناتها تبدا عندك فكره بالمسبق على شنو هو الريزولتا اللي لازمك تلقاه، معناتها تخليك تفيق لو عندك غلطه تفيق بروحك. باهي يا سيدك نتعداو اللي من بعد الليميت quand x tend vers plus l'infini de f de x sur x. اش باش تكون؟ limite quand x tend vers plus l'infini de exponentielle x moins exponentielle moins x plus x. Donc juste à le f de x de l'expression le tout divisé par x. Donc باش نفككها شنو باش تولي لي؟ باش تولي لي la limite quand x tend vers plus l'infini exponentielle x sur x هيا لهنا exponentielle x sur x moins exponentielle moins x sur x. donc moins exponentielle moins x sur x plus x sur x اللي هي 1. donc نبداو نحسبوا في الليميت نتاعنا exponentielle x sur x في plus l'infini نعرفوها شنو باش تكون؟ نعرفوها اللي هي c plus l'infini. هذه هي الاولى. exponentielle moins x في plus l'infini باش تكون؟ عندنا x في plus l'infini c'est plus l'infini, le moins x في plus l'infini c'est moins l'infini. exponentielle moins l'infini c'est 0. 0 fois 1 sur x. x plus l'infini c'est plus l'infini. 1 sur plus l'infini. 1 sur plus l'infini c'est 0. donc 0 fois 0 قداش باش تطلع لنا؟ باش تطلع لنا 0. plus 1 باش تقعد كيف ما هي 1. donc plus l'infini moins 0 plus 1 باش تطلع لنا plus l'infini. donc notre limite نتاع x quand x tend vers plus l'infini de f de x sur x طلعت زاده هي بدا plus l'infini. وهكا on a vérifié le résultat اللي قلنا عليه هو. donc توا l'interprétation graphique نتاعنا كيفاش باش نعملوها؟ ben c'est très simple. عندنا la limite quand x tend vers plus l'infini de f de x est égal à plus l'infini. La limite quand x tend vers plus l'infini de f de x sur x est égal à plus l'infini. donc conclusion directement, la courbe de f admet au voisinage de plus l'infini une branche parabolique de direction OJ. وهكا نكونوا جاوبنا على السؤال هذا ونجموا نعداو للسؤال اللي من بعده. في السؤال اللي من بعده قالنا justifier que f est dérivable sur R هذه الأولى et que f' de x est positif pour tout réel x. donc la question l'oula on va montrer que f est dérivable sur R. et la question الثانية il faut montrer que f' de x est positif pour tout x. هذه كيفاش montrer elle est positive pour tout x. tout d'abord maintenant on doit calculer لهنا بصفنا علينا الديريفي نتاعنا on doit calculer f' de x. une fois qu'on a calculé f' de x نشوفوها est-ce qu'elle est positive négative كيفاش. donc là normalement باش تطلع elle est positive pour tout x. donc نتعداو نجاوبو على السؤال. donc en fait كيفاش نوريو une fonction est dérivable؟ c'est très simple. نوريوها اللي هي elle est composée de plusieurs fonctions اللي نعرفوهم dérivables. donc fonction f de x نتاعي شناهي؟ فيها 3 fonctions exponentielle x exponentielle moins x ou x. هات نشوفو نعرفو la fonction exponentielle elle est dérivable sur R. هذايا نعرفو c'est un théorème. la fonction exponentielle elle est dérivable sur R. معناتها exponentielle x و exponentielle moins x الزوز dérivable sur R. هذايا مش لو ارتحنا منه. اش قعدت لنا؟ la fonction qui a x associe x. الترم الاخراني la fonction اللي تعطيها x تعطيك x. c'est une fonction polynôme. elle est donc dérivable sur R.
Donc, عندي توا عندي les fonctions exponentielles dérivables sur R ou les fonctions x dérivables sur R. Donc, somme نتاعهم شنو باش تطلع؟ باش تطلع bien sûr dérivable sur R حتى هي. Donc, f de x est la somme de trois fonctions dérivables sur R. Elle est donc dérivable sur R. وهكا نكونوا جاوبنا على البارتي الاولى من الكيستيون. توا البارتي الثانيه كي نتذكروها لازمنا نوريو لي اف بريم دو اكس بوزيتيف، وقلنا بوغ سولا لازمنا نحسبوا الاف بريم دو اكس قبل. دونك لازم نحسبوا الاف بريم دو اكس. Donc f' de x est égal à quoi? J'ai تعوضت ال f de x بالاكسبرسيون نتاعها و le tout pris. Donc هيك ال f de x الفوق على اليمين جيت نقلتها كيف ما هي وحطيت le tout pris. Donc اجا نديريفيوها. Donc la dérivée de la somme c'est la somme des dérivées. هذايا نعرفوها معناتها كي باش نديريفي exponentielle x moins exponentielle moins x plus x le tout prime معناتها هي كل وحده فيهم prime. Donc exponentielle x prime شنو هي؟ نعرفوا الديريفي نتاع exponentielle x هي بيدا exponentielle x. Dérivé de moins exponentielle moins x. Donc moins exponentielle moins x. هي الديريفي نتاعها شنو؟ c'est la dérivée de moins x اللي هي moins 1 multiplié par le terme هو بيدو moins exponentielle moins x. Donc moins 1 fois moins exponentielle moins x. اش باش تطلع؟ moins par moins باش تتنحى باش تقعد لي كان exponentielle moins x. Donc plus exponentielle moins x. الديريفي de x نعرفها هي واحد. Donc le résultat final متاعي هو الديريفي متاعي هي exponentielle x plus exponentielle moins x plus 1. Donc توا لازمنا نوريو اللي هالديريفي هذايا elle est positive. باهي احنا شنو نعرفو؟ نعرفو اللي pour tout x appartenant R exponentielle x est positif. هذايا نعرفوها c'est un théorème. Pour tout x appartenant R exponentielle x est positif. exponentielle بصفة عامة متاع أي حاجة متاع x متاع moins x تاع exponentielle تاع u de x تاع une fonction معناتها ديما l'exponentielle راهي c'est une fonction positive. Elle ne s'annule jamais et elle n'est jamais négative. L'exponentielle مهما يكون في وسطها c'est toujours positif. Donc عندنا l'exponentielle x positif و exponentielle moins x زادا باش تكون positif. Donc السوم نتاعهم الزوز كيفاش باش تكون؟ باش تكون bien entendu positif. دونك السوم نتاعهم الزوز ونزيدها واحد اش باش تكون؟ باش تكون سوبيريور ا 1 خاطر خرجت من هنا خرجت من السوم سوبيريور ا 0 نزيد من الشرطين واحد. دونك باش تولي لي هذا الكل سوبيريور ا 1 اللي هو سوبيريور ا 0 بيان سور 1 il est supérieur à 0. دونك كان الفونكسيون تاعي elle est supérieure à 1 باش تكون forcément supérieure à 0. Donc, هالفونكسيون هذايا شنيا كي تجيو تثبتوا الفونكسيون هذايا هي الاف بريم دو اكس. دونك ورينا الاف بريم دو اكس il est supérieur à 0. دونك نكتب الكونكلوزيون نتاعي. كونكلوزيون pour tout x appartenant R f prime de x est positif. وكا نكونوا جاوبنا على السؤال هذايا ونتعداو للسؤال اللي من بعده. السؤال اللي من بعده طلب منا دو دريسي لو تابلو دو فارياسيون دو اف. دونك يلا نجاوبوا على السؤال هذايا. دونك ندريسيو التابلو دو فارياسيون نتاعنا. نعرفوا اللي في السطر الاول باش نحط الاف دو اكس، تحت منه باش نحط الاف بريم دو اكس، الفوق لهنا باش نحط الانترفال نتاعي. الانترفال نتاعي هو ار دونك سي موان لانفيني بلس لانفيني. ورينا اللي اف بريم دو اكس في الكيستيون اللي قبل elle est toujours positive sur r دونك sur l'intervalle r نحطها بوزيتيف. إذا الاف بريم دو اكس نتاعي elle est positive sur r الاف دو اكس نتاعي فورسيمون باش تكون croissante sur r هذه نعرفوها. دونك شنو قاعد لي؟ قاعد لي باش نحط la valeur de f de x في les bornes نتاع l'intervalle نتاعي في les bornes نتاع domaine définition نتاعي. في البلس لانفيني f de x وريناها في une question précédente اللي هي c'est égal à plus l'infini. حسبنا وقتها limite quand x tend vers plus l'infini de f de x ولقيناها plus l'infini. قعدت لنا la limite quand x tend vers moins l'infini de f de x ما نعرفوهاش. دونك نجيو نحسبوها. نكتبوا limite quand x tend vers moins l'infini de f de x. الاف دو اكس هاي عندي مكتوبه الفوق على اليمين. نجي جست نعوضها بالاكسبرسيون نتاعها. دونك سي لا ليميت كون اكس تون فير موان لانفيني دو اكسبونونسيال اكس موان اكسبونونسيال موان اكس بلس اكس. وتوا نبدا نحسب في الليميت. نعرف اللي الاكسبونونسيال اكس في الموان لانفيني سي زيرو، الاكس في الموان لانفيني سي موان لانفيني، دونك الموان اكس في الموان لانفيني سي بلس لانفيني، اكسبونونسيال بلس لانفيني سي بلس لانفيني، موان بلس لانفيني سي موان لانفيني، دونك موان لانفيني. و x moins l'infini c'est moins l'infini donc plus moins l'infini باش تعطيك moins l'infini. donc في الاخر شنو باش تولي لنا 0 moins l'infini باش تعطيني moins l'infini. donc نجي نكتب في التابلو دو فارياسيون نتاعي لا ليميت نتاعي اللي هي moins l'infini. وهكا نكون عمرت التابلو دو فارياسيون وجي ريبوندو على كيسيون ونجم نتعرض للكيسيون اللي من بعد. في الكيسيون اللي من بعد شنو قال لنا؟ قال لنا montrer que
O هو l'origine du repère, est un point d'inflexion pour la courbe C. خلينا نتعداو ونشوفوا كيفاش نجاوبوا على الكيستيون هذيا. باهي احنا شنو نعرفوا على البوان d'inflexion؟ كيفاش نوريو اللي une fonction elle admet un point d'inflexion؟ En fait c'est très simple. لازم deux conditions. الcondition الأولى اللي la dérivée seconde معناتها f seconde في البوان هذاك elle s'annule. ولازمها elle change de signe في البوان هذاك. يبقى عندنا la dérivée seconde s'annule en x0 et change de signe en x0. راهو le point de coordonnées x0 f de x0 c'est un point d'inflexion. معناتها احنا في الكام تاعنا البوان O اللي نحبوا نوريوه c'est un point d'inflexion. شنو هما les coordonnées نتاعو؟ 0 و 0. Donc كي نكالكلو la dérivée seconde في 0 ونلقاوها elle s'annule en 0, elle change de signe en 0. نعرفوا اللي le point de coordonnées 0 ou f de 0 c'est un point d'inflexion. في الكام تاعنا لهنا f de 0 هو بيدو 0. تنوريوها من بعد. Donc il va ورينا point le dérivé seconde s'annule en 0 et change de signe en 0. راهو le point de coordonnées 0 0 اللي هو le point O centre du repère باش يكون un point d'inflexion. Donc يلا نبداو نحسبوا étape par étape. Donc أول حاجة calculons f seconde de 0. Mais pour calculer la dérivée seconde de 0 أول حاجة لازم نكالكل la dérivée seconde. La dérivée seconde نتاعي هي شنية؟ f seconde de x هي f prime de x prime. f prime de x هيا لهنا كتبتها لكم. دونك نقلتها كيف ما هي عوضتها بالاكسبرسيون نتاعها وعملت لو تو بريم. دونك اكسبونونسيال x الديريفي نتاعها نعرفها سي اكسبونونسيال x. اكسبونونسيال موان x دونك الديريفي نتاعها سي موان x بريم اللي هي موان 1 fois exponentielle moins x. Donc je crois dire moins exponentielle moins x. Ou dérivé de 1 c'est 0. Donc le f seconde c'est exponentielle x moins exponentielle moins x. Donc إجا توا نحسبوا f seconde de 0. f seconde de 0 tout simplement باش نعوض في f seconde x ب 0. Donc شنو باش تولي لي exponentielle x باش تولي لي exponentielle 0 moins exponentielle moins x باش تولي لي moins exponentielle 0. Donc exponentielle 0 moins exponentielle 0 باش تطلع 0. Donc, on a vérifié que f seconde s'annule en 0. توا إجا نوريو لي f seconde change de signe en 0. هذه ركزوا فيها شوية على خاطرها صعيبة شوية. Donc, كيفاش باش نوريو لي f seconde change de signe en 0؟ أول حاجة باش نعملها باش نكتب ال f seconde de x نتاعي. f seconde de x نقلتها من الفوق c'est égal à exponentielle x moins exponentielle moins x. شنو جيت عملت لهنا؟ جيت خرجت l'exponentielle x en facteur. خاطر tel qu'elle est توا exponentielle x moins exponentielle moins x ما نجمش نطلع السيني نتاعها باش يكون بوزيتيف ولا نيجاتيف. دونك خرجت l'exponentielle x en facteur. شو ولات لي؟ exponentielle x facteur de 1 moins exponentielle moins x sur exponentielle x. الفورمه هذيا نتاع ليكريتور نتاعي يعني هذيا احسن شويه. علاش؟ خاطر l'exponentielle x نعرفها اللي ديما بوزيتيف. دونك باش نعرف الاف سكوند اللي بوزيتيف ولا لا توا نتبع كان اللي قعد هذايا 1 موان اكسبونونسيال موان زيكس سور اكسبونونسيال اكس. الان ما عنديش معاها مشكله. اش قعد لي؟ قعد لي اكسبونونسيال موان زيكس سور اكسبونونسيال اكس. كان باش تطلع لي اصغر من الان معناتها راهو الترم كله باش يطلع بوزيتيف. كان باش تطلع لي اكبر من الان راهو الترم كله باش يطلع نيجاتيف. باهي دونك كيما كنت نحكي لكم كتبت or on sait que exponentielle x est positive pour tout x, donc le signe de f seconde dépendra du signe de 1 moins exponentielle moins x sur exponentielle x. هذا الحديث اللي كنت نحكي لكم فيه. دونك نشوف توا وقتاش 1 moins exponentielle moins x sur exponentielle x est positif. نجي نكتب 1 moins exponentielle moins x sur exponentielle x est positif. وقتاش نكتبها هذه équivalente à 1 est supérieur à exponentielle moins x sur exponentielle x. شنو عمل؟ tout simplement هزيت l'exponentielle moins x sur exponentielle x هزيتها للشيره الاخرى من لينيكواسيون. بلغه اخرى من الشيرتين نتاع لينيكواسيون زدت exponentielle moins x sur exponentielle x. دونك من بعد شنو باش تعطيني؟ 1 باش تقعد كيف ما هي supérieur à شنو؟ exponentielle moins x خليتها كيف ما هي sur exponentielle x. باهي
1 sur exponentielle x, c'est égal à exponentielle moins x. Donc, exponentielle moins x. Donc, exponentielle moins x fois exponentielle moins x. Une propriété des exponentielles qui n'avons deux exponentielles في بعضهم. Les puissances نتاعهم يتجمعوا. Donc, je te lis 1 supérieur à exponentielle moins x plus moins x. معناتها exponentielle moins 2x. Donc, je mets les puissances نتاعهم. Donc, tu vois, خلطنا le résultat. خلطنا le 1 supérieur à exponentielle moins 2x. Donc, tu vois, كيفاش باش نطلع ال x نتاعي. En fait, باش ندخل عليهم اللوج. علاش؟ على خاطر اللوج نتاع l'exponentielle c'est l'identité. معناتها log exponentielle moins 2x هي moins 2x. Donc, تتنحى لي l'exponentielle ونجم نكلكل على روحي. ديما كل ما عندي اكسبونونسيال اكس ونحب نخرج الاكس وحده ندخل عليها اللوج، وكل ما عندي اللوج نتاع حاجه فيها اكس ونحب نخرج اللي فيه الاكس وحده ندخل عليه الاكسبونونسيال، خاطرهم سي دو فونكسيون ريسيبروك دونك ينحيو بعضهم. دونك log de 1, donc on a دخلنا log مشيتين ولات log de 1 supérieur à log de exponentielle moins 2x. ولهنا bien entendu l'inégalité elle se conserve. علاش؟ على خاطر log c'est une fonction croissante. C'est un théorème نعرفو. Donc il va y avoir une fonction croissante. Il va عندي x inférieur à y. log de x باش يكون inférieur au log de y. Donc, si nous avons donc log de 1 supérieur à log de exponentielle moins 2x. Log de 1, c'est 0. Log de exponentielle moins 2x, log ou l'exponentielle, c'est deux fonctions réciproques. Donc, moins 2x. Donc, 0 supérieur à moins 2x, وقت 0 est inférieur à x. قسمت مشيرتين par moins 2. Donc, moins 2x نقسمها على moins 2 باش تولي لي x. 0 نقسمها على moins 2 باش تقعد 0. و bien sûr السيني باش يتقلب على خاطرني قسمت على moins 2. moins 2 négatif. Donc, السيني نتاع l'équation نتاع l'inéquation يتقلب. كانت 0 supérieur à moins 2x ولات x هي اللي supérieur à 0. Donc, بنفس الطريقة exactement, نفس الخدمة خدمتها نبوزي 1 moins exponentielle moins x supérieur sur exponentielle x inférieur à 0 باش نشوفها وقتاش اللي inférieur à 0. نعمل نفس الخدمة بالضبط حاسيلو. شنو باش نلقى في الاخر؟ باش نلقاها اللي inférieur à 0 وقت ال x inférieur à 0. Donc, نرجعوا l'équation تاع f second de x. هذايا il est positif lorsque x est positif, ou il est négatif lorsque x est négatif. Donc, il est positif lorsque x est positif, ou il est négatif lorsque x est négatif. Donc, il change de signe, il est en train de changer de signe, il fait 0. Faut que 0 c'est positif, تحت 0 c'est négatif. Donc, f seconde, elle est en train de changer de signe en 0. Donc, la conclusion f seconde de x s'annule en 0 en changeant de signe. Donc, le point de coordonnée 0, f de 0 est un point d'inflexion pour la courbe C. Donc, طلعنا 0 قعدت لنا f de 0 نحسبوها f de 0 شنية؟ Tout simplement, هي f de x عوضت x بال0. Donc, c'est exponentielle 0 moins exponentielle 0 plus 0 تطلع 0. Donc, la conclusion شنية؟ Le point de coordonnée 0 f de 0 طلع هو le point de coordonnée 0 0 اللي هو le point شنو؟ اللي هو le point O, l'origine du repère. Donc le point O de coordonnée 0 0 est un point d'inflexion pour la courbe C. وكنكونوا جاوبنا على السؤال ونتعداو للكيسيون اللي من بعدها. في الكيسيون اللي من بعد طلب منا de montrer que la tangente T à la courbe C au point O, qui est au centre du repère, a pour équation y est égale à 3x. Donc, يلا نجاوبوا على الكيسيون هذيا. Donc, قبل ما نبداو نخدموا نفكركم اللي l'équation de la tangente à la courbe au point de coordonnée x0 f de x0 هو شنو l'équation هذيا شنيا؟ C'est f' de x0 fois x moins x0 plus f de x0. هذايا théorème لازمنا نكونوا حافظينه وعارفينه ونعرفوا نطبقوه. Donc, l'équation de la tangente à la courbe نتاعي شنو باش تكون؟ باش تكون f' de x0 fois x moins x0 plus f de x0. Donc, نجيو نطبقوها على الكام تاعنا. La tangente au point O de coordonnée 0 0 باش تكون l'équation نتاعو y égale شنو؟ f' de x0 x0 لهنا عندنا 0 donc f' de 0 x fois x moins x0
x0 نتاعنا لهنا هو 0 donc fois x moins 0 e plus f de x0 و x0 هو 0 donc c'est plus f de 0 donc اش باش تطلع ال f prime de x هاي لهنا كاتبها الفوق على اليمين باش نحسب ال f prime de 0 donc نجي في ال f prime de x نعوض ال x بالزيرو donc شنو باش تولي لي باش تولي لي exponentielle 0 plus exponentielle 0 plus 1 باش نخلي هذه x moins 0 تقعد x moins 0 وال f de 0 حسبناها قداش طلعت بكري حسبناها في الجوست الكيسيون اللي قبل طلعت 0 دونك لو تو شنو باش يعطيني اكسبونونسيال 0 هي 1 اكسبونونسيال 0 هي 1 ولهنا 1 دونك 1 بلس 1 بلس 1 باش تعطيني 3 3 فوا x moins 0 هو x دونك سي 3x بلس 0 دونك باش تقعد كان 3x دونك ليكواسيون دو لا طونجونت نتاعي باش تكون y égale 3x وكنكونوا جاوبنا على كيسيون نجمو نتعداو للكيسيون اللي من بعد في الكيسيون اللي من بعد شنو طلب منا de montrer que f réalise une bijection de r sur r هذه هي الكيسيون وعطانا انديكاسيون قالنا on notera dans la suite par f-1 باش تكون la fonction réciproque de f و c' باش تكون الكورب représentatif نتاع f-1 في الرepère OIJ donc هذه الخدمه من بعد donc pour l'instant احنا qu'est-ce qu'on doit faire on doit montrer que f réalise une bijection de r sur r هات نشوفوا كيفاش باش نجاوبوا على الكيسيون هذيا قبل ما نجاوبوا على الكيسيون هذيا نذكركم بالتيوريم نتاع البيجيكسيون التيوريم نتاع البيجيكسيون شنو يقول si une fonction f est strictement monotone sur un intervalle i alors f est une bijection de l'intervalle i sur f de i بلغه اخرى اذا عندي une fonction f نلقاها strictement monotone على un intervalle i strictement monotone معناتها هي strictement croissante et strictement décroissante على l'intervalle i alors f est une bijection de l'intervalle i sur l'image نتاع l'intervalle i par la fonction نتاعنا دونك اجا نطبقوا التيوريم هذايا على الكا نتاعنا احنا نجيو نشوفوا التابلو دو فارياسيون هاني عاودت حطيته لكم الفوق على اليمين ها ولهنا شنو فيه في ال r على r اللي هو moins l'infini plus l'infini الفونكسيون تاعي كيفاش elle est strictement croissante donc elle est strictement monotone donc ينطبق عليها التيوريم de la bijection donc je نكتب f de x est strictement croissante sur r donc elle réalise une bijection de r win sur f de r l'image نتاع r l'image نتاع r شنية في الكا هذايا l'image نتاع r ها وين باش نقراها في الكا هذايا باش نقراها لهنا هذه الساعه هذا الار هذا الدومين دو ديفينيسيون نتاعنا موان لانفيني بلس لانفيني هي الرياليز اون بيجيكسيون من الدومين دو ديفينيسيون نتاعنا اللي هو ار موان لانفيني بلس لانفيني سور ليماج نتاعو ليماج نتاعو شنيا ليماج نتاع موان لانفيني هي موان لانفيني وليماج نتاع بلس لانفيني هي بلس لانفيني دونك ليماج دو ار باش تكون موان لانفيني بلس لانفيني اللي هو بيدو ار دونك la fonction f elle réalise une bijection de r sur f de r اللي هو بيدو r وكنكونوا جاوبنا على الكيسيون هذيا ونجموا نتعداو للكيسيون اللي من بعدها في الكيسيون اللي من بعد يقول لك montrer que f-1 هي la fonction réciproque de f est dérivable en 0 et déterminer f-1' de 0 خلينا نشوفوا كيفاش باش نجاوبوا عليها الكيسيون هذه دونك قبل ما نبداو نجاوبوا اجا نفكركم بالتيوريم شنو يقول التيوريم يقول soit f une fonction continue est strictement monotone sur un intervalle ouvert contenant x0 معناتها f fonction continue ou strictement monotone معناتها strictement croissante et strictement décroissante على un intervalle اللي فيه un point x0 si f est dérivable en x0 et f' de x ce 0 différent de 0, alors la fonction réciproque f-1 est dérivable en y0, اللي هو شنو y0 c'est f de x0, et on a f-1' de y0 c'est égal à 1 sur f' de x0. التيوريم هذا طويل شويه هات نركزوا ونفكوه مع بعضنا. دونك اول حاجه اش لازمنا une fonction تكون continue et strictement monotone sur un intervalle اللي فيه x0. هذه هي الاولى. من بعد اذا الاف الفونكسيون اف نتاعي elle est dérivable en x0 والديريفي نتاعها في الاكس0 ماهيش صفر différent de 0 alors la fonction réciproque نتاعها f-1 est dérivable en y0 وشنو هو y0 هو l'image de x0 par la fonction f وعندنا ال f-1' في ال y0 c'est égal à 1 sur f' de x0 دونك كيفاش باش نطبقوا التيوريم هذا على الكام تاعنا احنا شنو طلب منا؟ طلب منا الاف موان 1 بريم
2 0 f moins 1 prime 2 0 معناتها عبارة ال y0 بتاعنا لهنا هي 0 باهي دونك إذا ال y0 متاعي هي 0 ال x0 متاعي هي شنية؟ ال x0 متاعي هي l'antécédent نتاع ال y0 par rapport à la fonction f في الكام متاعي إذا ال y0 سي 0 حاجتي باللونتيسيدون نتاع 0 par la fonction f. بلغة أخرى ال x0 هو البوان اللي ليماج نتاعو par la fonction f هو 0 واحنا كنا ورينا في الكيستيون اللي قبل هذه ولا اللي قبلها كنا ورينا اللي le point de coordonnées 0 0 c'est un point d'inflexion c'est un point qui appartient للcourbe معناتها x0 نتاعو البوان هذا هي 0 دونك f de x0 نتاعو اللي هي y0 نتاعنا اللي حاجتنا بها باش تكون 0 دونك إذا y0 c'est égal à 0 دونك l'antécédent نتاع 0 par la fonction f هو بيدو 0 خاطر ورينا اللي l'image de 0 c'est 0 Donc, je لازمني نوري باش نطبق التhéorème هذايا لازمني نوري اللي f c'est une fonction continue et strictement monotone sur un intervalle اللي فيه 0 برا نبداو بهذايا عندنا f est dérivable sur r هذايا نعرفوها وريناها ديجا ونعرفوا اللي toute fonction qui est dérivable sur un intervalle elle est continue sur cet intervalle donc f est dérivable sur r donc elle est continue sur r donc ورينا اللي f est une fonction continue sur un intervalle اللي هو ال R في الكا هذا f est dérivable sur R donc elle est continue sur R توا لازمني نوريها اللي strictement monotone sur R ونعرفوها وريناها بكري اللي f est strictement croissante sur R donc عندنا f c'est une fonction qui est dérivable sur R donc elle est continue sur R ou elle est strictement croissante sur R ونعرفوا اللي 0 appartient لل R Donc, السطر الأولاني من التيوريم وريناه عندنا f une fonction continue et strictement monotone sur un intervalle ouvert contenant x0 اللي هو 0 في الكا هذا سطر وريناه. توا واش قعدت لنا البارتي الثانية من التيوريم اللي هي شنو لازمنا نوريو؟ لازمنا نوريو اللي f est dérivable en x0 f est dérivable en 0 في الكا هذا. احنا نعرفوا اللي f est dérivable sur R. Donc, elle est dérivable sur tout point de R. où 0 appartient à R donc f باش تكون forcément dérivable sur 0 donc البارتي هذايا وريناه لازمنا توا نوريو اللي f' de x0 différent de 0 معناتها f' de 0 différent de 0 f' de 0 حسبناها بكري نعاودو نحسبوها توا مثال شاهاي سي exponentielle 0 plus exponentielle moins 0 plus 1 معناتها سي exponentielle 0 plus exponentielle 0 plus 1 معناتها سي 1 plus 1 plus 1 c'est égal à 3 ou 3 différent de 0 donc ورينا اللي f' de 0 est différent de 0 هيا سيدك donc إذا الفونكسيون بتاعنا elle est continue et strictement monotone sur un intervalle contenant 0 où f est dérivable en 0 où f' de 0 est différent de 0 ايش يقول لنا التhéorème alors la fonction réciproque f-1 est dérivable en f de 0 اللي هي 0 et on a f-1 prime de 0 هي 1 sur f' de 0 donc conclusion بتاعي باش نحطها شنو هي f-1 est dérivable en f de 0 اللي هي 0 et on a f-1 prime de 0 تساوي شنو هي تساوي 1 sur f' de 0 f' de 0 وريناها اللي هي 3 donc c'est égal à 1 sur 3 وكنكونوا جاوبنا على السؤال هذايا ونتعداو لاخر كيستيون في الاكزرسيس. في اخر كيستيون شنو طلب منا دو تراسي تي هي لا تونجونت اللي خرجنا ليكواسيون نتاعها بكري هيا لهنا مونطري كو لا تونجونت تي على كورب سي او بوين او ا بور ايكواسيون y3x معناتها طالب منا دو تراسي لا دروات ديكواسيون y égale 3x دو تراسي سي اللي هي لا كورب représentatif نتاع la fonction f و c' اللي هي la courbe représentative نتاع la fonction f-1 دونك هيت نشوفوا كيفاش باش نعملوا هاد التراساج هذايا. دونك اول حاجه باش نبدا بها باش نبدا نتراسي التونجونت علاش خاطر تونجونت سي اون دروات حاجه سهله باش نصورها ليكواسيون نتاعها التونجونت نتاعها هي y égale 3x دونك كيف ما تلاحظوا سي اون دروات لينيير باش تتعدى من لوريجين دو روبير دونك باش نصورها شنو ناقصني ان سول اوتر بوين دونك نجم ناخذ لو بوين اللي نحب عليه انا خديت ليكزامبل لو بوين دو الاكس نتاعو 1 دونك كيف الاكس نتاعو 1 الي نتاعو باش تكون ايغال 3 دونك نتراسي البوين دو كوردوني 1 3 ونعرف اللي هي باش تتعدى من لوريجين دو روبير دونك نربط
البوان دو كوردوني 1 3 بالوريجين دو روبير وهذيك هي الدروات نتاعي اللي باش تكون الطونجونت. بون انا لهنا مصورها با اورديناتور دونك ما عملتش الحكايه هذيا، مي جوست قاعد نفسر لكم انتم كيفاش تصوروها. دونك هذيا باش تطلع الطونجونت نتاعي. باهي اون فوا صورت الطونجونت شنو نعمل؟ نتعدل الكورب سي اللي هي لا كورب دو لا فونكسيون اف. دونك شنو نعرف لي الاف اول حاجه اي ستريكتومون كرواسون سور ار، معناتها لا فونكسيون نتاعي طالعه على طول. هذه الحاجه الاولانيه اللي نعرفها. ونعرف اللي الكورب نتاعها elle admet au voisinage de plus l'infini une branche parabolique de direction OJ. معناتها في البلوس لانفيني عندي الفورمه هذه، عندي الكورب باش تعمل الفورمه هذه. هذه الحاجه الثانيه اللي نعرفها. ونعرف اللي الفونكسيون نتاعي امبير. دونك une fonction impair شنو نعرفوا عليها؟ نعرفوا elle est symétrique par rapport à l'origine du repère. معناتها il suffit نصورها في الزيرو بلس لانفيني، نعمل السيمتري نتاعها بارابور على لوريجين دو روبير، نتحصل عليها في الموان لانفيني زيرو. معناتها انا مطالب اون فيت باش نصور الكورب نتاعي كان في البارتي هذي، ومن بعد تو سامبلومون نعمل لا سيمتري بارابور على لوريجين دو روبير. دونك شنو باش نجي نعمل؟ نعرف حاجه اخرى الساعه هي اللي تتعدى من البوان دو كوردوني 0 0 هذيا وريناها. دونك شنو باش نعمل هنا؟ دونك عندي ان بوان تتعدى منه الكورب هو 0 0 باش ناخذ بليزيور بوان. هاي الفونكسيون نتاعي هي اكسبونونسيال اكس موان اكسبونونسيال موان اكس بلس اكس. ناخذ اوتون دو بوان كيل فو ونبدا نصور بشوي بشوي حتى كشي توضح لي البرونش بارابوليك. اون فوا وضحت البرونش بارابوليك نصورها باليد اما من في نصور الفونكسيون نتاعي من الزيرو لبلس لانفيني. دونك من بعد شنو باش نعمل؟ من بعد تو سامبلومون باش نعمل السيمتريك نتاعها بارابور للوريجين دو روبير باش نتحصل على البارتي اللي موجوده في موان لانفيني زيرو. كيفاش نعملو symétrique par rapport à l'origine du repère? En fait, c'est très simple. ناخذ n'importe quel point من الكورب سي، نعدي une droite تربط. بون انا لهنا نصور باليد دونك ما جاتش تبع الدروات، اما نعدي une droite تربط سي بالسونتر دو روبير. ناخذ لا ديستانس هذيا قداش بالمسطره ولا بالكومبا، وناخذها قد على الدروات هذيا اللي تربط بين البوان اللي اخترته ولوريجين دو روبير، ونتراسي البوان نتاعي. بون انا لهنا قلت لكم مصور باليد جات غلطه جمله ما جاتش على الكورب، اما معناتها كي تعملوا الطريقه هذيا باش تجيكم ان بوان كيلكو بار اللي هو البوان هذاك الى ابارتيان للكورب. كيف ناخذ ان دوزيام بوان ونصوروا باليد، مش باليد يا ربي، نصور معناتها اون دروات كي رولي البوان هذاك للوريجين دو روبير، وناخذ لا ديستانس بين البوان هذاك والوريجين دو روبير على الدروات اللي صورتها، ونفس الديستانس نعملها في البارتي نيجاتيف باش نلقى البوان ليماج نتاع البوان نتاعي بار لو سونتر بار لوريجين دو روبير. كيف نصور البوان هذاك؟ ناخذ اوتون دو بوان كيل فو ونصور ليماج نتاعهم بار لا سيمتري دو سونتر او. اون فوا عندي سوفيزامون دو بوان والكورب نتاعي بدات توضح، نصور امان في الكورب نتاعي. دونك الكورب نتاعي باش تطلع لهنا الكورب اللي بالاخضر اللي هي السي وكتراو فيها قدامكم. مي اون فوا صورت السي شنو قاعد لي باش نصور السي بريم. السي بريم هي شنو هي الكورب نتاع الاف موان 1. كيفاش باش نصورها الكورب نتاع الاف موان 1؟ عندي تيوريم يقول لي اللي الكورب نتاع الاف موان 1 هي لا سيمتريك بارابور à la droite d'équation y égale à x تاع الكورب d'origine نتاعي اللي هي c. donc نصور la droite d'équation y égale à x. هيا bon pour la dessiner c'est simple, je prends deux points معناتها tout simplement. donc نعرف اللي هي باش تتعدى من l'origine du repère وناخذ par exemple le point x égale à 10 donc y باش تكون égale à 10 ونعدي la droite نتاعي هذيك باش تكون لا دروات y égale à x. توا شنو باش نجي نعمل؟ باش نجي نعمل تو سامبلومون ليماج تاع الكورب سي بارابور ا سيت دروات لا. شنو كيفاش نعملها ليماج هذي؟ بان سي تري سامبل. باش ناخذ ان بوان كيلكونك باغ اكزومبل البوان هذا، نهبط بيربونديكولير على الدروات y égale à x ونتعدى في الطويل. بون كي العاده قاعد نصور بيدي دونك قاعده تجي غالطه. نورمالمون باش تجيني حاجه كيف هكا، باش تجيني هكا لهنا باش تجيني بيربونديكولير. دونك نهبط بيربونديكولير ونتعدى في الطويل وناخذ من بعد الديستانس هذيا بالكومبا ولا بالمسطره ونعاود ناخذها من هنا قد البوان اللي باش نتحصل عليه هذاك سي ان بوان كي ابارتيان لا كورب. نعمل نفس الحكايه بور بليزيور بوان. اون فوا تحصلت على بليزيور بوان
وبديت الكورب متاعي توضح. نصور الكورب متاعي باليد هيك واضحة قدامكم. الكورب باش تطلع في الاخر الكورب هذيا اللي بالاحمر اللي هي سي بريم، وهذيك الكورب متاعي. وهكا نكون معناتها صورت لي 3 كورب اللي مطلوبين مني اللي هما لا طونجون تي ولي كورب سي و سي بريم. وهكا نكونوا جاوبنا على اخر كيسيون في الاكزرسيس هذايا. فوالا الفيديو هذايا كملت. نشكركم على حسن المتابعة. بيان سور ما تنساوش باش تبارتاجيو الفيديو هذايا برشا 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 مع اصحابكم باش هكاك حتى هما ينتفعوا منها. وما تنساوش باش تعملوا ابونمون للشين يوتيوب نتاعنا وباش تحطوا جيم على الباج فيسبوك نتاعنا EduXTN. اتو تلقاو اللين نتاعها تحت الفيديو قد باش هكاك كل ما فما حاجة جديدة توصلكم بالوقت. وتوا ما بقالي باش نقول لكم كان في الامان.